النار علاش نهبلوك؟ هات هنا عليك، هات هنا، هات نوريك سيدي. طيرة هدب الدب طيرة، انتو تقعدوا طيرة يا حنانة، طيرة سيدي خويا، طيرة يا بنت طيرة. سيا ولد اختي ما فقوش. استنى لا نعرف ايش يلزم. اسمع الطيرة وحضر هكا هو تموتوا كان على الهندي المقش. كويس يا زي وخي. اي هكاك من غير ما تدفعوا بايكم رجعتوا رقدتوا مرة. حتى انا باش نمشي نعمل لها تعطيلة الناس الكل من الصباح وانا مبرود ظهري تقز كايني ماخذها باليطاش وهي بتزورني. اسمع انت اقعد يجي هكا الطباخ اعلم. شافي شافي عيط له شكون شافي شافي يا وليدي، شكون شافي شافي يحيي له، شكون شافي شافي حلالي، شكون شافي شافي زيد عاود، شكون شافي شافي يحيي له، شكون شافي شافي حلالي، شكون شافي شافي اقرب لي، شكون شافي شافي خلط له، شكون شافي شافي هواك، شكون شافي شافي يا وليدي، شكون شافي شافي. تسعة متحامين في خلطة؟ لا لا خلطة متحامية في تسعة. هكا تو نخلطك عليها. قولوا صباح الخيرك بس. صباح الخير الصباح. نهارك طيب. نهارك عليك ابو جمعة، نهارك طيب، صباح الخير. صحيح صحيح. يا ابو جمعة يا اخي الخلاص اليوم. كان مش اليوم غدوة ولا من بعد غدوة ولا الجمعة الجاية. الجمعة الجاية. بشوية ساعة اخر ملبس نغرب لوحدي. راح الرمل شكون شاف الشاف يا وليدي، شكون شاف الشاف غربلو، شكون شاف الشاف زيد عاود، شكون شاف الشاف غربلو، شكون شاف الشاف نرتاح زيد عاود، شكون شاف الشاف تعسيله، شكون شاف الشاف يا حليلي، شكون شاف الشاف واخذي، شكون شاف الشاف في حاله فوق جمعه ضرب روحك هاوشانه. اسمر وحده وانت ابو جمعه ما هي مسجله دي. ارجع ليك مستور عيط ليك، ارجع. هكاك عاونوا خويانك مش وكياك ابو جمعه. واش بيه ابو جمعه؟ لا شيء ما بيه. مالا الشيف قال لكم جروا اليجور. السيمان. واش مدخلنا في السيمانه؟ هذه مسجله. الشيف قال لكم جروا اليجور. قلنا يحظ اليجور. هاي يا جماعه حطوا بلاطكم. هاي جر لي يا جر بو ستة، جر جر لي يا جر بو ستة، جر الشيخ عادل حتى جر جر لي يا جر بو ستة، جر والشيخ عادل حتى جر جر لي يا جر بو ستة، جر والشيخ عادل حتى. بس شوية بس شوية بس شوية. اخذ جروا في الياجور ولا دوروا في الزيرو؟ لا لا دوروا في الياجور. بس شوية صح. وش هي ذاك؟ هذاك يزور. مش هذا. هذاك. هذاك اللوطة يزور ذين. راح راح. هذه ما تكون كان عملتك انت. ايه؟ مش حطب ضايع. انا بتاع الشرطي الاخر. ما زلتوا تراكلكم في التاي. هو انت وين تشوف فيه انت التاي تو؟ عليه انا زاهي. هو اللي شاف منبه علينا قال التاي ما يدورش، ما عطوش طيبوه، بطلناهم تشوفوا هنا خلاص. هكا ولا يا جماعه؟ يا العم ابو جمعه الشاف نبه علينا ما عادش طيبوا التاي، ما عادش طيبوا التاي. كلمة رجال هذه يا راجل. هيا في لماء. مسك هذا معانا. واش مدخلك؟ تحكم فيا؟ يحكم فيك ربي. باهي. هاي اسمع ارجعوا اخدموا على ارواحكم، شو عندكم فيه؟ عارف وين ماشي لا. ايوه مشى على روحه ارتحنا منه. الزاهي ولد عمي. اخي مش تعمل لنا برا التاي الصباح، راه الواحد عليه ظلامته. استنى استنى يبعدك الصباح. حليلي ذيب كل ملح. هاي ولد اختي برا طلع فوق انت. عس مليح لعله يرجع ولا يجي على غراض الشيخ. ما تطلعش فوق للسطح هنا على السرير وما تركضش. عس مليح. هاي هات معون الصنعه هنا. البراد. صحيت وخلطت. ولا شعل النار. ولا مشارك بالسكر. لا ما عنديش فلوس، نشرب من البراد الثاني. اخي وقتاش ناويين يخلصونا؟ يزني طبعا يخلصونا تقول عليك تاخذ في الملايين. مد شد ها 200 فرنك من عندي ناموسيه. وهم الصرفات اللي عندي زيدوا خذوهم. صحي مد هنا برا انت خاف واحد فين جيب لنا 300 والبقية خذ بيهم حلوة فليو. يا وريم الفيا يا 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 لا علينا يا خاوي العايب وانا اعيش دي يا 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 لا عليها يا حما عريسان اليوم. ما يحضرش الدريب برك. هيا ازاي هاو كاس من البراد الاول على كيف كيفك. لا ما تعرفني ما نشرب كم البراد الثاني. اي عادي سميت اعطيني كاس حتى يجي الخلاص. استنى يشرب غيرك. وانا لا. ايوه يا جماعة. لا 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 مش هو كده. وسط جا ثبت روحك المرة دي، جا ولا ما جاش؟ بالك مو جمعة. ثبت مليح تنفق. واش في على كتر التاي؟ واش عملنا نحن؟ انا من الصباح ونحن نتخيل، هاي الناس كلها تتخيل. واش باش تردونا هذا يا الشيخ على كتر التاي؟ هو نهار كامل نشرب في التاي في القهوة. ما الحكاية ذي نتاع الشيخ؟ شفت العوج نتاع العباد هذي؟ يا حليلي الشيخ اخويا. يعطيكم الصحة، هذه الخدمة ولا بلاش. هاي سيدي عندكم نهار من عند الشاب منقوب. انتم محسوب اول نهار ولا اخر نهار. ايش تعمل غاد؟ يا خليك خدمتك وليك تهبل على ركايبك مرة واحدة. انت عندك نهارين من عند الشاب راحة منقوبين. فشاه الراح انا اشوف. شوف هنا ايش تم شوف 70 وتلحق قصي. الشيخ اخر السباق وش فيه؟ وش فيه السباق؟ وش فيه السباق؟ ترى وش فيه؟ وش فيه السباق؟ ها اشوف. stop خدمة بس. السمان خرج من هنا. يا جماعة اللي عنده مال، اللي عنده بيوت، اللي عنده مسح، اللي عنده عصار يجيبها. اما صار بلا السمان تهز وانتم راكبين هزموا الواقع. السمان كان هنا او من بلهم لهذا السمان. حتى واحد ما يحصل هذا السمان. ها استنى يا شيخ اخي اليوم الخلاصة. اليوم الخلاصة. خلاص هذا خليه يخدم يا شباب، والسمان تهز من هنا يا شباب. هكا تو كلام يشتري منه. هاي نتبعوا خط هاو ماشي من هنا. امشي يا شباب. في المشهد علاه الفي علاه. شفت يا شيخ ونحن قاعدين نبلوا بالرمز. شيف مازال مكمل. يا شيف من هنا شيف. الراح جاي الراح يا شيف الراح شاف معايا الراح امشي طول مازال يا شيف وخويا الراح. الراح جاي الراح. استنى يا شيف خط وخط اخر يا شيخ من ومن هنا. هاي نكتبوا روحنا جماعة يمشوا من وجماعة اخرين من. فكرة هايلة يا الزاهي بالحق. شدك وش هي ضي؟ تلكي ولكي تلكي ماشي. تنزل على الفيسة تطلبني وقت اللي تحب. بايني شفتك تتحدث به انت وكابو جمعة. بالضبط. وين ابو جمعة؟ اخي نزلك ولا تسهلني يا شيخ. ما نعرفش وين مشى ابو جمعة. تعرفوش كيفاش يا جماعة؟ اللي يحب يمشي مع الشيخ يمشي مع الشيخ، واللي يحب يمشي معي يمشي مع الشيخ. هاي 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 هاي. السمان نتهلموا. زاهي تسمع فيا؟ الو الشيخ. تسمع حاجة؟ انا مازلنا نتبعوا في الخط، مازال مطوال. حاضر. طيب يمشي. السمان وفاء. هاي ارجعوا من ارواحكم. هاي ايش خلاص اليوم؟ خلاص برا، ارجعوا من ارواحكم، تو وقت خلاص هو. هاي برا وخدموا. استنى شيخ، يهو السمان مازال ماشي وعامل الدورة الهاتفة. ماذا نواصلوا؟ ازاي؟ ايش عملت؟ الخط مازال متواصل ونحن انا قاعدين ندوروا في الدار. لا بالنسبة لنا احنا قاعدين نتبعوا في الخط. وانا باش نكملوا. لا. مساء هذاك السيمان نبي، هاو السيمان من هنا بتاعنا، هاو ثابت هذاك السيمان بتاعنا. ثابت هاو. هلا نتبعوا الجري. هكا هو خط السيمان وفات. هاكا اللي يصب في الحفرة. ارتحنا. هاي زاهي يا زاهي. الو شكون معاي؟ معاك الشاف. ها وش عملت؟ الخط بتاع السيمان وفاء لقيناه يصب في حفرة. في حفرة؟ اسمع شاف، السيمان عنا نحن هنا مازال متواصل. الجماعة على شكون يعدوا فيه؟ هو هبطوا السيمان للدهليز وعاودوا طلعوه مع شكون طايحين. يا بوي سيب عليك يا زاهي من السيمان. كيفاش يا شاف نروحوا كاكا نكملوا البنية بلا السيمان؟ ما هي ترخ. كيش يهمك فيه السيمان؟ برخدم على روحك. اسمع شاف، لا قررت مواصل. يا زاهي افهمني بالكدا، ارجع لخدمتك وبرا طيب على روحك تا كيما تحب، وحتى نهار المنقوب ما عادش منقوب باش تخلص فيه. اش هي يا شاف حتى وخلينا نواصلوا عاد، خلينا نشوفوا خيرتها وي. طيب عليك يا زاهي واخدم على روحك. مازال مكمل الخط وتفحوا كيك. زاهي واش تعمل؟ تبعوا في الخط. فما خط؟ خط السيماء. تو هك خلينا الشانتي وقاعدين تداوروا. نداوروا. تودي راهي مسجلة دي. مسجلة المرة ذي، مسجلة عليك انت. الو السيف. شبيك اش تحب؟ الخط وفاه والسيمان وصل لبلاصته. اي لقيناه. شفت منين مشينا نحن؟ على اليمين هكاك تمشي طول، من بعد الدورة الثانية على اليمين. انا لقينا ابو جمعة هنا راهو. برا اجري بجرته، اجري ما تسيبوش يجيبوا لك شيخ. هاي يا شيخ. ايش بيكم؟ ايش ثم؟ هاو السيمان وصل حتى لهنا. عادش بيه. اي ومن هنا طلع هنا، ومن هنا مشى غادي، ومن غادي تعدى طول للليجي. اي وش يهمنا فيه السيمان مشى للليجا ولا مشاش؟ اي والكاميون هذيا ماشي كاميونتك. لا مثبت. زيد اخزر لها مليح. هاني نخزر مش كاميونتي. ماشي كاميونتي. برا ماشي كاميونتي يا اخي، تحب تلصقها فيا بالسيف؟ ومن وقتاش انت وليت طول لسانك معايا؟ هات هذاك من هنا. سامحني يا شيخ، ما لما تكون كان كاميون ابو جمعه. ممكن. ابو جمعه عنده فلوس باش يشري الكاميونه. يا جماعة ابو جمعه عنده كاميونه؟ لا ما عندوش. هاو وقتاش كتبها؟ تو كاميونتك ولا يا شيخ؟ ماشي كاميونتي. برا ولد اختي يطلع في الكاميون. برا ماشي كاميونتك. وازاي وش تعمل؟ زي يا زاهي والماشي. ما قلت ماشي كاميون. يا زاهي انت راك ما فهمتنيش. لا فهمتك، خلي نطيعك عنك. بالنسبة للكاميونه كأنها متاعي. اما بالنسبة للسيمان ما نعرفش فيه جاء. مالا ما دام الكاميونه كاينها متاعك، حتى نحن كاينها هزينها المول والمول. زاهي زايد انت ولد اختي انت. انت يا زاهي راني الشاب. كاكاوية في عزوز وحوالي، حتى كاكاوية في عزوز وحوالي، حتى كاكاوية.